السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد، فنحمد الله جل وعلا أن يسر لنا هذا اللقاء، وأسأله أن يجعل لنا لقاء مباركا. فقد تناولنا من دروسنا الماضية فيما يتعلق بهذه الرسالة المسمى بفصول في الصيام والتراويح والزكاة لفضيلة الشيخ العلامة الفقيه الأصولي محمد بن صالح العثيمين رحمه الله رحمة واسعة. كذلك كتاب لاي تقريبا ودا 10 ትምህርቶችን አሳልፈናል። አላህ ካለ ዛሬ የክፍል 11 ነው የሚሆነው። ሼኹ ከተከሳቸው ከ8 ክፍሎች ውስጥ ርዕሶች ውስጥ ተቅሪባን 5ቶችን አሳልፈናል። የመጀመሪያው ጾም መጾም ብይኑ ምን እንደሆነ፣ ሁለተኛው ጾም መጾም የተደረገበት ጥበብና ፈዋኢዶቹ፣ ወከذلك ሶስተኛ ላይ ደግሞ የሚጠቀሰው የመንገደኛና የበሽተኛ ሰው ጾሙ እንዴት ይሆናል የሚሆን አይተናል። በመቀጠልም ያየነው ሙፍሲዳቲ الصوم او وهو مفطرات የሚለውን አይተን ነበረ። ከዛ ስለ ሰላት ተራዊህ 5ኛው ክፍል ላይ ያየነው። ከዛ ትናንት የጀመርነው فيما يتعلق بالزكاة وفوائده او فوائدها ዘካን መስጠት ብይኑ ምንድነው፣ የሚሰጠን ጥቅምስ ምንድነው የሚለውን በክፍል 6 ላይ እያየን ነው። አላህ ካለ ኢንሻአላህ ሪሳላም ልታልቅ የተወሰነ የቀረው ሁኔታው ከተመቻቸ ከረመዳን በፊት ነገ ምንጨርስበት ሁኔታ ከተመቻቸ ወይ ቅዳሜ እናያለን። ከዛ ውጪ የረመዳን ፕሮግራም እንዴት ይሆናል የሚለውን ኢንሻአላህ ከወንድሞች ጋር በመነጋገር የምንፈታ ይሆናል፣ ሰዓቱ የሚመቻች ከሆነ ማለት ነው። ትላንት መጨረሻ ላይ የጀመርነው ዘካ መስጠት ብዙ ጥቅሞች አለው አለ። ከ3 አኳያ ነው አካፍሎ የተመለከተው ሼኹ። መጀመሪያው من ناحية الدينية ከሃይማኖታዊ ጥቅሞች፣ አንድ ሰው ዘካን በመስጠቱ በሃይማኖት ላይ የሚያገኘው ጥቅም ምንድነው የሚለውን ነገር ሼኹ አሳልፈዋል። ይሄን በሰፊው ያየነበት ሁኔታ አለ። ከዛ ሁለተኛው ጥቅም من ناحية الخلقية ከጥሩ ስነ ምግባር፣ አንድ ሰው አላህ በሱ ላይ ግዴታ ያደረገውን ዘካን በመስጠቱ የሚያገኘው ጥቅም አለ። فيما يتعلق بالخلقية ከስነ ምግባር ጋር ያን በተመለከተ ምን አለ ሼኹ ومن فوائدها الخلقية أنها تلحق المزكي بركب الكرماء ذوي السماحة والسخاء. لأنه زكاة بمستته ከምታገኘው ከጥሩ ስነ ምግባር ውስጥ የሚገባው እቺኛው አንድ ሰው ዘካን የሚሰጥ ከሆነ تلحق ታደርሰዋለች አለ። ታደርሰዋለች المزكي أي زكاة لم يستون أكال أي سويه وراسه بركب الكرماء بزانيو مددات هدر قوالج بركب يتفلقوا مددان الكرماء أي أن الذا لقاش يهون دقاق سووچو سياس قبوال الكرماء دقاق سووچ أن الذا ذو السماحة والسخاء እነዛ ነገሩን ገርገር የሚያደርጉና
وكذلك السخاء لقاش هونو سووش إذن عند سو الله سبحانه وتعالى بس لا قديتا يادرقون زكان يميست كهونا كم ياقنيو ترو سنة مقبارو سيميتا كسو زكان يميستون أكال كالنزا ترتا يسكم متوال يمدبوال كنما النزا دقاق كم يبالو السووش النزا دقاق السووش دقمو يميتاروت نقرون قرقر يميادرقو يما يكبدو وكذلك دقمو لقاش يهونو إذن إهين عند التاقين يميادرق عندو إهينو على قال الثاني أن الزكاة تستوجب اتصاف المزكي بالرحمة والعطف على إخوانه المعدمين والراحمون يرحمهم الله ولتنيا زكاة بمستتو السويو أي زكاة مستتو أكال أن الزكاة اتشنيو زكاة تستوجب قديتا تادرقال اجتامت اللتالج اتصاف مقلتو أي يا بهاري براسولين ممتاتو المزكي زكاة مستتو أكال بمن بالرحمة بمازا والعطف وكذلك نقرون اندي اقرارو بما درقو ممان لي على إخوانه بوندموش لي النزاس وندموش انمان ناتشو المعدمين أي ياتو يهونوت منم نقر ياللاتشون سوج إذن عند سو ذكاون بتكل يميسد كهونا كم ياقنيو تروسن مقباروس سويو يا نقر تروسن مقبار يتبالو نقر بس لي واجب يهون اللتال يرقاقت اللتال من إذنت سويو سلازنانو وكذلك نقروشن قرس لار الرقانو بتلي بوندموش لي النزا وندموش ياتو وندموش منم ياللاتشو إهين إذنت مبالو نقر مقلجو يهونان إذنت دقمو يميادرق أكال الله سبحانه وتعالى يازن اللتا حديث المسلسل بالرحمة مبالو علماء شتقب برحمة سنسلت يمتى مبالو الراحمون يرحمهم الرحمن ارحموا من في الأرض يرحمكم من في السماء يا رحمتنا عليه الصلاة والسلام من قالوا النزا يميازنو سووش لفطرانوچو الله سبحانه وتعالى يازن الله تعالى ارحموا من في الأرض مدرس يالو سووش يتشقروتن اذنوا الله تعالى سماء لا يالو قيتا الله سبحانه وتعالى يازن الله تعالى إذن زكان يميسد كهونا اذنت يميبالو سنة مكبار سويو لا يمتا يهيدان سويو لا يمتا يهيدان مالتنا إيه ولتنيو تكمن قال الثالث والثانيو أنه من المشاهد أن بذل النفع المالي والبدني للمسلمين يشرح الصدر ويبسط النفس نقروا أن من المشاهد كم التاي نقر بقلت كم التاي نقر كم التاوق نقر منهم مكان ما نشلو نقر مالت أن بذل النفع يونتك من ملقس مستت ياتكم دقمو المال يهبت لي هون اتشلال ببره والبدني بسونتك اقزا متارك ولا مستاري يودقون أكال متانسا كهونا ممقب ياقاتون بإج ممقبو كهونا وإن دقمو يتشقرون بر سلاطة بر مستتو كهونا إيه بسووش مهاكل بقلس متاوكنا يمتايو نقر بتلاي مسلموش للمسلمين لمسلموش تكمن مستت كهونا يهبت ويا أكال بسونته إيه يشرح الصدر يسويون درت يا سفال لتلا يشرح الصدر وبمعنى
የሰውየውን መንፈሱን እርካታ ይሰጠዋል ويبسط النفس صدرun ያሰፋለታል ልቡን ያሰፋለታል ቀልቡን ያሰፋለታል ويوجب أن يكون الإنسان محبوبا مكرما بحسب ما يبذل من النفع لإخوانه يعني. ويوجب قديتان يادرقال يامتال ياسقنيال أن يكون الإنسان سويه مهونو محبوبا توداج عند سووش هتقب توداج لمهون بوتان بستو كتفلقا وكذلك مكرما لقاش لمهون يميهونم سويو سووش هتقب توداج يميهونو لقاش يميهونو بحسب ما يبذل من النفع لإخوانه لو اندموچو بميلقسو تكم لكنو لو اندموچو بميلقسو بميستو تكم لكنو سووچم يوددوت እያዘኑለትም የሚሄደው ማለት ኢዘን ይሄም ሶስተኛ የሚሰጠን የጥሩ ስነ ምግባር ጥቅሞች ነው አይ ዘካን የሚሰጥ ሰው ማለት قال الرابع አራተኛው أن في الزكاة تطهيرا لأخلاق باذلها من البخل والشح كما قال تعالى خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها جيت الله سبحانه وتعالى الذيالة إلينا من ناقنيو تكم أن في الزكاة زكاة مستد تطهيرا ياترل لأخلاقي لسنا مكباروج لمن باذلها أي زكاة لم يستو أكال زكاة لم يستو أكال السوغا مدفو يميبالو سنة مقبارو چاولو سووچ لا ميتايوت ያን ስነ ምግባርን ያጠፋለታል ያነሳለታል ያጠራዋል ከዛ ከመጥፎ ስነ ምግባር እነዛ ስነ ምግባሮች من البخل ከስስት من البخل اي ስስትም ይባላል وكذلك بخل የሚባለው ሁሌ በተለይ ዱዓ ስናደርግ اذكار الصباح وكذلك اذكار المساء የሚገባው ስግብግብነት መሆን ይህን ያጠራልሃል وكذلك الشح እሱ ስስትም ይባላል اذا እነዚህ መጥፎ የሆኑ ስነ ምግባሮች ናቸው الاخلاق السيئه كما هناك اخلاق الحسنه ጥሩ ስነ ምግባሮች እንዳሉ ሁሉ መጥፎ ስነ ምግባሮች የሚባሉ አሉ ሰዎች ላይ መታየት ያለበት بخل ናቸው ሹህ ናቸው ይሄ ደግሞ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ሁሌ ብዙን ጊዜ አላህን የሚለምኑበት የነበረው ዱዓ ጌታ አላህ Subhanahu Wa Ta'ala ከዚህ መጥፎ ስነ ምግባር እንዲያጠራቸው ዘካን የሚሰጠው አካል ደግሞ ይሄ ስነ ምግባር መጥፎ የሆነው ከሱ ይነሳል ጌታ አላህ Subhanahu Wa Ta'ala እንዳለው خذ من أموالهم ከሀብታቸው ውሰድ صدقة صدقان أي صدقة يبالو قديتهم وسنة مزيد سيقابا إهين متارك هنا تطهيرهم تاتراتشوال وتزكيهم بها نفساتشون دقمو ترون اقرنا مرقاقاتن اندياقينيو تادر قالب إذن إهين زكان مستد زكاة لمستو أكال يمستو من دنا فائدة من أي فائدة يتروسنا مكبار أي من ناحية الأخلاقية كتروسنا مكبار أتقف ستاير إذن هي فوائد من ناحية الخلقية قال الشيخ ومن فوائدها الاجتماعية للا يمست أنت كما عليه زكاة مستد أيها الإخوة سر زكاة سنارة ولا في شيخو يتكسال زكاة من لا قديتا عندما يهون سنت قديتا عندما يهون يمتابتا بوسوي زكاة مستتن يحسبوت بتام هفتم سيهون يمسلاتشوا لمثالي بر كهانا السويا اللو بر
595 ግራምን ፊዳን የሚገዛለት ብር ካለው ይሄ ብር ተቀምጦ አመቱ ዞሮ ከመጣበት يجب عليه الزكاه ዘካ ግዴታ ይሆንበታል። ለምሳሌ በዚህ አመት ስንት ብር ነው ዘካ ግዴታ የሚሆን? መልሱን ለማወቅ ባጭሩ የዛሬ የፊዳና የዘሃብ ነው የሚጠየቀው። ዘሃብ ከሆነ 85 ግራም ነው የሚታየው። ፊዳ ደግሞ ከሆነ 595 ግራም ነው። ከሁለቱም ይወጣል። 85 ግራምን የሚገዛልክ ብር ካለ ካሁን ዘካ ባንተ ላይ ይወጅብሃል። وكذلك 595 ግራምን ፊዳን የሚገዛል ብር ካለ ዘካ ባንተ ላይ ይወጅብሃል። ግን አሁን የምናይ ከሆነ የወርቅና የፊዳ ዋጋ በጣም የተለያየ ነው። ፊዳ አነስ ይላል፣ ወርቅ ደግሞ ይጨምራል። ታዲያ ከየትኛው ነው የሚወጣው ነው? ድሮ ዋጋው የተቀራረበ ነበር፣ አሁን የተራራቀ ነው። ዑለሞች ይላሉ ደሃውን የሚጠቅመው መሆን አለበት ይላል። ደሃውን ደግሞ የሚጠቅመው አነስ ያለ ብር ሲሆን፣ አነስ ስለ የምንገዛበት ብር ካነሰ ነው። 85 ወርቅ መግዛት ዋጋው ሊጨምር ስለሚችል ኢዳ ለምሳሌ 85 ወርቅ 30,000 ብር ነው ከተባለ 30,000 ብር ነው ከተባለ ፊዳ ደግሞ 595 ግራም 15,000 ብር ነው ከተባለ ማስቀደምና ግዴታ የምናደርገው ባለ 15,000 ብሩ ላይ ነው። ኢዳን ሰውየው 15,000 ብር ቤቱ ወይም ደግሞ ባንክ ካለው ይሄ ብር ዞሮ አመቱ ከመጣበት يجب عليه الزكاه ዘካ በሱ ላይ ግዴታ ይሆንበታል። ከዛ ብር ላይ ያን ብር ለ40 ያካፍልና ከዛ የሚወጣውን ሄዶ ለደሃዎች ይሰጣል። ዘካ የሚቀበሉ 8 አስናፎች አሉ፣ ይመጣበታል፣ ለነዛ ይሰጣል እንጂ አንዳንድ ሰው ዘካ የሚያስበው ወደ በ100,000 ብር የሚቆጠር ብር ካለው በሚሊዮን ብር አይደለም አባኪያ። በትንሹ ብር በትክክል ዘካ ከሰጠህ ነው አላህ ሰጥቶክ ደግሞ ብርህ እየበዛ እያደገ ደግሞ ሲሄድ ትልቅ ብርም አላህን ፈርተህ የምትሰጠው። ግን በትንሹ ያለመድከው ነገር ትልቁ ቦታ ለማውጣት ይከብዳል። ለምን? ለምሳሌ አንተ ከ40,000 ብር ስንት ነው የሚወጣው ያልኩት? 1,000 ከ40,000 1,000 ብር አውጣ ሲባል እምቢ ያልከው አካል 1,000 ብር ከበደክ፣ ነገ አላህ ደግሞ 40 ሚሊዮን ሲሰጥህ 1 ሚሊዮን ማውጣት ይከብዳል። ለዚህ በተለይ እንደዚህ ዒባዳ ሰደቃ የሚመስለው ነገር ሰውየው ከትንሹ ነው መልመድ ያለበት። ከትንሹ ነው። 10 ብር አለክ 1 ብር ዛሬ 1 ብር የሚቀበላለው አያውቅም። ብር አጣጣለች 1 ብር 10 በትንሹ 10 የሚሰጠው መሀል ሻይ ትንሽ የሚወስድ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም እኮ ተሰደቁን ያሉት ወለው ቢሸቀ ተምራ የቴምርን ፍሬን የሚያክል ግማሽም ራሱ ቢሆን ትንሿን ዛሬ በትንሹ የለመድከው ሰደቃ ነገ ሀብት እየጨመረ እየበዛ ሲል ማውጣቱ አይከብድህም። ለምን? በትንሹ ያወጣ የሰጠ ጌታ የተካለክ በትልቁም ደግሞ ገና ይተካልሃል የሚለው እምነት ስለሚኖር ነው። ከዛ አኳያ ይሄ ምሻለ ዝርዝሩ ወደፊት ይመጣበታል እናያለን። قال ومن فوائدها الاجتماعيه የለኛው ጥቅም የሚሰጠን ማህበራዊ ኑሮ ላይ የሚሰጠን ጥቅም ምንድነው? ዘካ ማህበረሰባችን ላይ የሚያመጣው ጥቅም ምንድነው? ዘካ ማውጣት በትክክሉ قال ان فيها دفعا لحاجه الفقراء الذين هم سواد الأعظم في غالب البلاد يعني. أن فيها بوسطها لبت زكاة مستت أي كمان لبت دفعا يمملس لحاجة قداوتشن الفقراء يدهوتشن قداي دهوتشن الذي دهوتش لكم الذين هم سواد الأعظم كمسلموا ببزات ብዙ ቁጥር ያዙ ሰዎች ማለት ሰው አዕዘም ይባል ያ ነው።
أي ببزات يمتايون في غالب البلاد بزوان أقرلاي إذن أنت زكاة بتذكر مسد كهانة عند عالم وعند أقرك ببزات يالوت دعوش ناتشو إين بمادرك دقمو من تغني الله ينزي يدهوش يبزو سووشن قداتشون حاجاتشون تفصم الله شوال تملساله تزغاله ይሄ ደግሞ ያ ማህበረሰብ ምን ታረጋለ እያገዝከው ነው ያለከው ካለበት ችግር እያወጣከው ነው የምትሄደው ማለት قال الثاني ሁለተኛው أن في الزكاة تقوية للمسلمين ورفعا من شأنهم ولذلك كان أحد جهات الزكاة الجهاد في سبيل الله كما سنذكره إن شاء الله تعالى لرنيو زكاة مستد يمستان تكم يميامتان تكم من دنو أن في الزكاة أي كما هبر سبوقات هيزو يمتاني هون تكم أن في الزكاة زكاة والسكو على مريا اللبت تقوية للمسلمين يمسلموشن هايل يهتنكر ورفعا من شأنهم ማንነታቸውን ከፍ ያደርጋል የበላይነትን ያደርጋቸዋል ለዛነ ولذلك ከዛ አኳያ ነው كان احد جهات الزكاه ዘካን የሚወዙ ሰዎች አሉ ዘካ የሚወጣበት 8 ናቸው ከነዛው አንደኛው الجهاد في سبيل الله በአላህ መንገድ ላይ ለሚዋጉ ሰዎች ይሰጣል በአላህ መንገድ ላይ ለሚዋጉ ሰዎች ይሰጣል ይሄ ደግሞ በአላህ መንገድ ላይ ጂሃድ ላይ ዘካን መስጠት ከሆነ ሙስሊሞችን ኃይላቸውን ይጨምርላቸዋል የበላይነት እንዲያገኙ ተደርጋቸዋል ለምን ጠላታቸው ፊት ለፊት ሆኖ የሚዋጉበትን ነገር ተገዛላቸዋል ታማላላቸዋል ከዚያ አኳያ ኃይላቸው እየጨመረ ይሄዳል ይሄ ማህበራዊ የሚያስገኝልን የሆነ ጥቅም ሶስተኛው أن فيها إزالة للأحقاد والضغائن التي تكون في صدور الفقراء والمعوزين للنيو إيه بتام تلقو تكمنو بيتام تلقو دها የሱን ግዴታ መስጠው ከሆነ አንተ ላይ መጥቶ ምቀኝነት የሚያደርግበት ምንም ነገር የለም አንተን ለመጉዳት አንተን ለመዝረፍ በምንም መልኩ አይንቀሳቀስም ግን ዘካ የማይሰጠው ከሆነ አንተ በጥሩ ሁኔታ እየኖርክ እንደፈለክ እየኖርክ ለሱ የሚገባው ዘካ ሳሰጥ የምትሄድ ከሆነ ምን ይሰማዋል ምቀኝነት ይዟል እልህ ይዟል አንተን ለመጉዳት አንተን ለማጥፋት ይንቀሳቀሳል ግን ዘካን መስጠት ከሆነ የዚህ ሁሉ ችግሮችን መፍትሄን ያገኘበት ትሄዳለህ أن في الزكاة ያለ ዘካን በመስጠት ላይ ኢዛላ ማንሳትን ማስወገድ አለበታል للأحقاد ለምቀኝነት والضغائن ለመጥፎ ስሜት ልክ ዘካ ስትሰጥ ይሄ ምቀኝነት የሚባለው ነገር ይነሳል ሰዎች አይመቀኙክም በል ቢላክስ ዱዓ ያደርጉልሃል ያግዙሃል وكذلك መጥፎ ስሜት የሚባለው ነገር ያነሳል ይሄ ደግሞ التي تكون የምትሆነው في صدور الفقهاء በደሆች ቀልብ ውስጥ የሚሆን وكذلك ችግር ውስጥ ያሉ ሰዎች የሚሆነው ነገር ችግር ውስጥ ያሉ ሰዎች ችግርተኞች ችግራቸው የሚቀርፍላቸው ሰው ካልጠፋ ወይም ደግሞ ማጥፋት እየቻለ ችግሮችን እያየ የማይረዳ የማይሰጥ ከሆነ
እነሱ ምን ይዛቸዋል ምቀኝነት መጥፎ ስሜት ይይዛቸው ይሄዳል ለምን فإن الفقراء إذا رأوا تمتع الأغنياء بالأموال وعدم انتفاعهم بشيء منها لا بقليل ولا بكثير فربما يحملون عداوة وحقدا على الأغنياء فإن الفقراء دهوتشكو إذا رأوا كتملكتوا تمتع الأغنياء هبتاموش ستكاكموا بالأموال بهبتاتشو وعدم انتفاعهم بشيء منها هبتاموش بهبتاتشو يتكمالو دهوتش دقمو كالزاهبت بمن النقر أيتكموا ينسي الملكتوا لا بقليل ولا بكثير كذهبت تنشم يهون بزم راس بيهون دهوش منهم سيتكموا سكروا سملكتوا فربما يحملون عداوة وحقدا ليزو ليقواتروا يشلالو طلاتنتنا مكنينتن ما لاي على الأغنياء هبتاموች ላይ لمن حيث النداهون الهبتاموች لم يراعوا لهم حقوقا أرسلتم لهم لدهوች حقوق من الناس مفتوች አየህ ይሄን ባለማድረጋቸው ደሃዎች ምን ያደርጋሉ ሀብታሞች ላይ ምቀኝነትን ይቋጥራሉ ጠላትነትን ይይዛሉ ولم يدفعوا لهم حاجة ምንም ነገርን አልለገሱም አልሰጡም አልመለሱላቸው የነሱን ጉዳይ ከዛ ቆያ ዘካም ማይሰጥ ከሆነ ደሃዎች ይህን ነገር ቂምን ምቀኝነትን ጠላትነትን እየቋጠሩ ይሄዳሉ ሀብታሞች ላይ በተለይ ከነጭራሹ ዘካን ማይሰጣቸው ከሆነ ትንሽም ራሱ ብትሆን ይሄ ነገር እየቋጠሩ ይሄዳሉ ነገር ግን فإذا صرف الأغنياء لهم شيئا من أموالهم فإذا صرف الأغنياء هبتاموች ከለገሱ ካወጡ لهم ለነዛ ለማ ለደሃዎች شيئا አንድች ነገርም من أموالهم ከሀብታቸው على كل حول በየዓመቱ ዓመቱ ሲመጣ ዘካ የሚወጣው ዓመቱ ዞሮ ሲመጣ ነው በየዓመቱ ይሄን ነገር ሀብታሞች ለደሃዎች የሚሰጡ ከሆነ زالت هذه الأمور وحصلت المودة والوئام زالت توجدالك هذه الأمور الذي نقروش مكينة طلاتنا توجدال وحصلت تجنيالك المودة فكر والوئام وكذلك عند النت إيه متى لما በትክክል ዘካን የሚሰጥኩን ይሄ አስላን ትልቁ ማህበረሰባችሁ ያለውን ችግር የሚፈታልን የሆነ አንደኛው ጉዳይ አንዱ ባንዱ ላይ መቀኛ የለም ይሄ ብዙ አለ ዛሬ አላህ ወፍቆት ለፍቶ ጥሩ ሀብት ያገኛል ከተወሰነ ዓመት በኋላ ሲወርቅ ታየዋል አንዱ ምክንያት ምንድነው ሰዎች ምቀኛ ስለሚሆኑበት ይህ ነገር ለማንሳት ደግሞ ሰውየው በሚችለው አቅም ይህን ሐቅ የሚሰጥ ከሆነ ይህ ነገር ይወገድለታል قال الرابع አራተኛው አይ ዘካን በመስጠት የሚያገኘው ጥቅም ከማህበረሰብ ጋር ተያይዞ ይመጣ أن فيها تنمية للأموال وتكفيرا لبركتها كما جاء في الحديث عن النبي عليه الصلاة والسلام أنه قال ما نقصت صدقة من مال زكاة مسدت كم يستو تكم كم يسقنيو تكم
أن فيها بوسطوال أي تنمية مابزات زكاة من نبركواتش لغة وهو الطهارة والنماء مطراتنا مادك مبزاتها إذن زكاة مسات كون سوية وهبتو يبزالتها وتكثيرا لبركتها يالله هبت دكمو بركة ويبزالتها إيه والله أيها الإخوة ما كان لب النجار يبر مبزات سايهون فتنشو هبت لاي بركة كالله تلك نجار أهون يتفاو بركة إلا درو متوبل سزرزر እኮ ብዙ ነገር ታረግበታል አሁንስ ምንም አይደክምልህም በረካው ጠፍቷል ድሮ በልጅነታችን እኛ ዘመር ቤት ሲመጣ 5 ሳንቲም 10 ሳንቲም ነበር የሚሰጠን አቤት ሚሰማን ደስታ ላ ሐውለ ወላ ቁወተ ኢላ ቢላህ ከአንው በዘመናት 1000 ምናምን እንደሰጠን የምናስበው 5 ሳንቲም ዋጋ ቀብቲ ጥቅም ነበረው 5 ሳንቲም እኮ ይሰጣል ፋዘር ወደ ከሌላ ቦታ መጥቶ ወደ ሌላ ሀገር ሲመለስ በኦሮምኛ አናዲሙ ይባላል አለ በአማርኛ መሸኛ ምናምን ማለት ነው ይደስ ይለቀብናል 5 ሳንቲም የሚሰማን ደስታ ከዛ 10 ሳንቲም ይዘ ትምህርት ቤት ሄደ በ5 ሳንቲም ጀላቲ በ5 ሳንቲም ኩርኩራ ትገዛበታለህ አባክዬ በቃ አንተ ያንቀረበ አፍታም ይሆንክና كأن الدنيا كلها لك يا أخي الدنيا تكون عندك مسلا كلاس ተማሪዎች ነው ኩርኩራ ባይ ባነር ፍሬ ተከፋፈርላቸዋል ጀላትን የላስከው ምናምን አሁን ዶር ሰጠኝ ራስ በቃሽ ትንሽ ራስና መለስልኝ ጥሏል አሁን ለልጅ አንተ 10 ብር ሰጠው ምን አረግልኛ ይላል የሚላሰው ከረሚላ 5 ብር ገብቷል አየህ በረከት ጠፍቷል በረከት እንዲጠፋ ያደረገው አንደኛው ነገር በትክክል ከሱ የሚጠበቀው ዘካ ስለማይሰጥ ግን ዘካ በትክክል የሚሰጥ ከሆነ በረከት አለው በሐዲስ እንደመጣው الحديث الذي أخرجه الإمام مسلم في صحيحه وكذلك الترمذي من حديث أبو هريرة يا الله حميتني عليه الصلاة والسلام قالوا ما نقصت صدقة من مالنا سبحان الله قدامت أنت كحبت لي صدقان مست كهونا ارقدنيا هون يا رسول عليه الصلاة والسلام قال يمي فرس يمي الشارع يدلم من قالوا ما نقصت الكنسة جمالو صدقة من مالك كاتب ما الكنسة ظاهر الكنسة يمسرال كما تبر أصل السس لتنابر ميكارك ነገር ግን አይቀንስም በረከቱ ነገር ደግሞ ሌላ ነገር ይዞ ይመጣል حتى አሁን ውጤቱ ራሱ ባታየው አኺራ ላይ ትልቅን አጅር ይሰጣል ምን አለ ሼኹ أي إن نقصت الصدقة المال عددا فإنها لا تنقصه بركة وزيادة في المستقبل بل يخلفه الله بدلها ويبارك له في ماله إن حديث أبرار الشيخ أي أنه يتفلق يبت إن نقصت الصدقة يا هبت بكنس راسو كبرو عددا بقطر كما توبر أسر بسلسات تتنابر نكرك قطرو كنسوال فإنها نققر السوال لم تنقصوا بركة يمتبر سركا أتكنسوا وزيارة في المستقبل ورفي الدقمو يابر اندي بزال لي أدركال قزام الفو بل يخلف الله بدلها ويبارك له في ماله بل قيت الله سبحانه وتعالى يتكال لتال بموتو بركة يادرق لتال بحبت لها رقتن يا مهون اللبك زكاة السد عندنا سوما زكاة السد
كأنه يهون مذرارا ونقرنا يهون راس يمسكلبت ሁኔታል يا اخي كوي ግዴታኩም መስጠት ያለብህ ነገር እኮ ግዴታህ እኮ ይሄ ማወቅ አለብህ እንጂ كأنه የሆነ ዳዎች ምናምን ሲሰጥ በቃ የሆነ ለነሱ መልካም ነገር ይዋርላቸው ይመስልና ይተኩራራ ምናምን እንዲለምኑት እንዲማጸኑት በይዝ እንዲመላለስ ላ يا اخي كالله ሀብት ላይ መስጠት ግዴታህ ነው በግዴታህ ነው መስጠት ያለብህ እንጂ በዚህኛው የምትኮራራበት ነገር አይደለም ይሄ ብር በረካ እንዲያገኝ ከፈለክ አላህ ባንተ ለግዴታ ያደረገው ነገር መስጠት አለብህ طيب قال الخامس مستنياو أن له فيها توصية وبسطا للأموال يعني ليلنياو زكاة مستر كمتاغينيو تكم أن أي فوائد له لباريو لميستو فيها بوستو توصية يسفالتها وبسطا للأموال هبتو اندي سفالة در بمعنى واحد هبتو سفالتها يبزالتها الهبتو لا من على فإن الأموال إذا صرف منها شيء اتسعت دائرتها وانتفع بها كثير من الناس مثال عند سو عند مليون بر አለው እንበል ይሄን ብር ከሚያስቀምጠው ሰረካ ቢስ የተወሰነ የዘረካ የሰጠው ብር ከዛው የተወሰነ ብር ይንቀሳቀሳል ሰዎች መካከል ለደሃ ሰጠከው ደሃ ሄዶ ነገር ገዛበት ወይ ተጠቀመበት ይሄ ብር ይሆናል ይሽከረከራል ማህበረሰብ ውስጥ ይሄን فإن الأموال ሀብትኮ إذا صرف منها شيء የተወሰነ ነገር ከሱ የሚወጣ ከሆነ تسافالج دائرة أصلا متشكركر مزوربت قداي وانتفع يتكم بتال بها بالذانيو كثير من الناس بوسوا يتكم بتال بخلاف بتكاراني إذا كانت دولة بين الأغنياء لا يحصل الفقراء على شيء منها أمثالي تكاراني نو عند هبت عند بر فهبتاموش اجب الشابيهون أي يمكمت يما الزازار كهونا فهبتاموش متكاكمو كون دهاقا ما يدرس كهونا لا يحصل الفقراء على شيء منها دهاوش كذار منهم نقر عاقنيون قنا أنت كذارتي سرقا مثل كهونا دهاوش يدرسان يتكاكمو تملسوك أنت بسرات عاقنيوان برو يملسان ربما سرقا ستاعتشو تملسوك أنت لكذو يشلالو قبطان እሺ ወደ ትምህርታችን ከመለሳችን በፊት የግቢ ተማሪዎች ሴቶችንም ወንዶችንም ይመለከታል ከኢሻ ሰላት በኋላ እዚህ ስብሰባ ስላላችሁ በተማሪዎች መካከል ሱና ሰላትም ራስ ሳሰግዱ ከፈርድ ከግዴታ ከኢሻ ሰላት በኋላ እዚህ እንድትገኙ ተባላችሁ ወንዶችንም ሴቶችንም ይመለከታል እንዳትቀሩ طيب ትላንትና ዘካትና ሰላህ ስንት ቦታ ነው ቁርአን ላይ ተጠቀሰው የሚጠይቅ ነበራል ሁሉና እንትኖች ሽልማት እያመጣው አይደለም ተጨረሳችሁ ቢለዛከው ኢንሻአላህ አመጣለሁ አላህ ይተካልም ከሰጠው ይተካልኛል መርሐባ እሺ ብዙ ወንድሞች ሞክሯል አንደኛው ከነዝዙ ነው ያመጣው ግን 23 ቦታ ነው እኔ ማቆ 28 እንደሆነ ማቆ 28 ቦታ ነው እሱ 27 ነው 23 ያላለ 28 ሴቶች ምንም ተሳትፎ የላቸውም እንዴ እንዳሳተፉ ተከልክሏል حرام ነው በእነሱ ላይ እንደዛ ነው እንዴ ሞሮ በዝጋ በሰብ ቢልኩ ይችላል አንድ ቀን ሲሳተፉ አላየዋቸው አይነው ሽልማት እንዲሰጣቸው ነበር ካልፈለጉ መላገለ لا لا في العلم ليس حياء اوقات ላይ حياء የለም طيب 28 27 ያላለ 29 ማለት እኔ ማቆ 28 ነው ግን ሁሉም ኢንሻአላህ ሽልማት ያገኛል በቃ ሽልማት ስላላመጣው ነው አመጣለሁ طيب إذن كذا قوية النبي هو اللي شيخ يتقساتشو يا زكاة مستت فوائد تقريبا كسوس قوية قافلوت يا يوم من هذا الشيخ فهذه الفوائد كلها في الزكاة تدل على أن الزكاة أمر ضروري لإصلاح الفرد والمجتمع وسبحان الله
العليم الحكيم فهذه تشنوا الفوائد تكموش يتكسناتشو كلها هلهم في الزكاة بزكاة والسيالوناتشو تدل تأملاكتالك على أن الزكاة زكاة مستت أمر ضروري بتام أسفلاقي يهونا قدام لمن لإصلاح الفرد والمجتمع سون قلسب بقلسب لما استكاكلنا مجتمع مهبرسب لما استكاكل زكاة مستت بتام أسفلاقي اندهونا كذين الردالة إيه بذر شيخ تقصى وسبحان الله ترى تقبوا قيت الله سبحانه وتعالى العليم بتام أواقي هنا الحكيم تبنيا يهونا بلو شيخو النجر يتكسال مر طيب كذابوا على شيخو سلزكا فوائرشن كتكسبوا هالا الزكاة متكسي فلقوا نجر زكاة يمي وجبوا سنتنا سنت برس يهون إين بتوسنا ملكو يتكسال أبرنية قال والزكاة تجب في أموال المخصوصة أصلا زكاة قديتا يمي هونو يتنتل يتدرج حبت لينه كلهم لا يرنا مثالي أنت لقله يمتكم بيت يمتنور بيت بيت لم جي بلاس 5 هون زكاة يوجب بيت لمن لمثالي بحياة ميلين ب5 ميلين يمشت ماكينة ذات تيدم يا ماكينة لقل لمتكم كهانة زكاة يوجب بيت زكاة يوجب بيت إذا زكاة يوجبበት የተቀመጠ ነገር አለ ምን አለ ሼኹ والزكاة زكاة تجب قديتا ትሆናለች في أموال مخصوصة يتدرجوا يتليوا ሀብቶች ላይ ለምሳሌ منها ከነዛ الذهب والفضة ከወርቅና ከፍዳ ከብር ነው ይሄ ደግሞ بشرط بلوغ النصاب ይሄ ደግሞ መስፈርት አለው ከነዛ መስፈርቶችስ ብሉግ መድረሱ ነው አንሳብ አመቱ ዞሮ ይመጣበት ከሆነ ለምሳሌ የሆነ ወርቅ አለክ 85 ግራም ይሄ 85 ግራም ኖሮክ አመቱ ዞሮ የሚመጣበት ከሆነ ከዚህኛው ላይ ዘካ ይወጅብበታል ግን 85 ግራም አለክ ዛሬ አገኘክ ከ5 ወር በኋላ ከ6 ወር በኋላ ተጠቀምክበትና ጨረስከው ሸጥከው ምንም በአመቱ ሲመጣ ምንም ነገር ወይም ደግሞ ከ85 ግራም ቀንሶ ተገኘ ሆን ብለ ዘካ ላለመውጣት ብለ ሳይሆን እንደዚህ ተጠቀምበት ይሄ ዘካ ይወጅብበት የሆነ ቅሳ ልንገራችሁ ኢማም ለይስ ብን ሰዓድ የሚባል ታውቃላችሁ ሰምታችኋል ለይስ ብን ሰዓድ ትልቅ ኢማም ነው ታውቃላችሁ ግብጽ ላይ የነበረ በነ ኢማም ማሊክ ዘመን የነበረ ነው ለይስ ብን ሰዓድ ከኢማም ማሊክ በዕልም አይተናነስም ነገር ግን የሱ ዕልም ያልተስፋፋበት አንድ ምክንያት አለ ለምን ታውቃላችሁ ضيعوه طلابه ይላል ተማሪዎች የሱን ዕውቀት አልበተኑትም አንዳንዴ ሼኹ ይለፋል ተማሪ ዝም ብሎ ቀርቶ ወይ ላሽላ ወይ ተጠቀምበትም እያለ የሼኹ ዕልም ምንም ሳይቀየር ሰው ሳይጠቀምበት ይቀራል ወይላ ለይስ ብን ሰዓድ የሚባለው የነበረው ግብጽ ላይ በጣም ዓሊም ከመሆኑም ጋር በጣም ሀብታም ነበረ አቡን ከሱ የበለጠ አላህ ያደርገው ማን ነው አخبرታ ምን እንጀት ታዲ ሃይ አይችልም እንደ ጌታ እንደው علم اللي ሀብቱ አዱኛን ወኸኑ እንደው አይችልም እንደ ዓሊም ማድርጎን ሀብታም ማድረግ አይችልም እንደ ጌታ ትጠራጠራላችሁ እንዴ والله ትጠራጠሩ አላህ ያደርገን ሁላችንም አቦ የሰው እጅ ምን ጠብቅ ሳይሆን እኛ ለሰዎች ምን ሰዎች አላህ ያደርገን ليث بن سعد رحمه الله تعالى በጣም ሀብታም ነበር በየቀኑ ስጋ ነበር የሚበላው በየቀኑ ማር ነበር የሚጠቀመው በል ከሀብቱ የተነሳ ኢማም ማሊክን ከግብጽ ወደ መዲና ሀብት ይልክለት ነበር ለተማሪዎች የሚጠቅም ነገር ኢማም ሻፊዒ አለይሂ ረህመቱላህ የኢማም ማሊክ ተማሪ ናቸው መጀመሪያ ከመካ ወደ መዲና ሲሰደዱ
ማሊክ ደሃ ነበር የሚቀመጥበት ወንበር ለሱ ይህን አክል ነበር ከተወሰነ ዓመት በኋላ ተመልሶ ሲመጣ ኢማም ማሊክ የሚያስተምርበት ወንበሩ ተስተካክሎ ልብሱ ጸርቶ ተማዎች ምናምን አየ كيت متصل كي ليس من سعد يمتوال ومع ذلك هبتم كمهونم قال عندك الزكاة وطايقب أعطم زكاة لم عالمنا حكمنا كان جنا أعطم لا يمساچا بخل له أنا لم برا يكمتم صدقة يساتار يتكمبتا يساتار يبتنال يمتال بتنو أيه إذن زكاة يوجبت يابر زورو أمتو كمتابت طيب وهو في الذهب 11 جنيها سعوديا و3 أصابع الجنيه إيه شيخو يمتكسو بدورو التكاكمنو دورو سعوديا إلى قرم يمتكمو السانتيم كوركنا كفضانب راس ورك نب راس ورك يتكمو نب عند سانتيم يعني من على يا ورق 11 جنيها سعوديا جنيه የሚባለው ደግሞ ያኔ ሳዑዲ የሚጠቀሙበት የሳንቲሙ ስም ነው አሁን ጁኔ የሚባለው ግብጽ ላይ የሚጠቀሙበት ኢትዮጵያ ላይ ብር እንደምንለው ማለት አሁን ደግሞ ሳዑዲ ምር የሚሉት ሪያል ይሉት ኢዛን 11 ጁኔ ሳዑዲያ ካለው و3 أصابع ጁኔ ወይ ደግሞ 3 ጣትን የሚያክላል ይሄን የሚያክል ወርቅ ካለው وفي الفضة 56 ريالا سعوديا من الفضة أو ما يعادلها من الأوراق النقدية والواجب فيها ربع العشر يعني. وإنما كفضة 56 ريالا يمياكلال إذا هو النسو فضة ريال بلو يتروتان سانتيم راسو سانتيمو فضة نبر يان كان لو كفضة أين دقمو ما يعادلها كذاك وأياب يمياكل راسو وركنا فدا راسو باينورو بوركة درجة يالو بر يعني يميكزا كهانا بس لا قديتر أوني هنيو 11 جنيه تبالو وإنما 56 ريال فدا تبالو أون سيكير 85 جرام وركن وين ደግሞ 595 ፍዳ ግራም ይሄን ያለው ሰው ከዚህ ላይ ይወጅበታል ወይን ደግሞ 85 ግራምን ወርቅን መግዛት የሚችል ነቅደን ካሽ ብር ካለው ይሄን በሱ ላይ ይወጅብበታል والواجب فيها ربع العشر በሱ ላይ ግዴታ የሚሆነው ከ10 1/4ኛው ነው ወይን ደግሞ 2.5 ማለት ነው ያለክን ለ40 ታካፍራለህ ባጭሩ እዝራና ቆመሻ ነገ እንቀጥላለን هذا بالله التوفيق والله تعالى اعلم والسلام عليكم ورحمه الله وبركاته